التماس دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا، قائدا وناصرا، دلیلا وعینا، حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب بعلی، بعلی، بعلی۔ مالک اللہ عبادت قبول فرما۔ بانیان دا صف عزا اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ بیماراں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ بالخصوص مہر ہاشم حسین کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ بے اولاداں کوں مالک اللہ حیاتی والے ٻچڑے عطا فرما۔ جنہاں کوں ݙتے نی، امام حسین علیہ السلام دے پتراں دا واسطہ، انہاں دیاں زندگیاں دراز فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔ بانیان دے جتنے بھی مرحومین و مرحومات اس جہان توں رحلت فرما ڳئے، مالک درجات بلند فرما۔ بالخصوص میرے چاچے بشیر دے درجات بلند فرما۔ حاضرین دعا، حاضرین مجلس دے نیک حاجات پورے فرما۔ حوائج شرعیہ پورے فرما۔ بھائی سجاد تھیند کوں مالک اللہ حیاتی والا ٻچڑا عطا فرما۔ عون عباس عیلانی دے جو نیک حاجات ہن قبول فرما۔ کافی مجمع ہے، اچی آواز نال آمین آکھسو۔ کائنات دا خالق، کائنات دا مالک، ساݙی لکھاں دی ہکا دعا، ساݙے وارث زمن دا جلدی ظہور فرما۔ ساکوں اس قابل بݨا کہ اساں 12ویں آقا دی نعلین مبارک تے بوسہ ݙیوݨ دا شرف حاصل کر سڳوں۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ دعائیں دی قبولیت دی خاطر اچی صلوات پڑھو۔ کافی مجمع، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی آواز نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جس جس بندے دا علی امام ہے، ݙوہیں ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ صلوات بآواز بلند۔ اجازت ہے میں نوکری شروع کر ݙیواں؟ میرے توں بعد ساݙا مہمان ہے، میݙا چھوٹا ویر ہے۔ دعا ہے کہ مالک اللہ ایکوں عرشاں تے رل دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ جے تہاݙی اجازت ہووے تاں ایویں ݙو چار سطراں۔ عسقلان دا شہر ہے۔ میں ڳل شروع کر ݙتی۔ عسقلان دا شہر ہے۔ اتھوں دا ہک وسدا شخص ہے جیندا نام زریر ہے۔ میں ایاز جیویں خضر بھائی، ذاکر حسین، ہر ممبر تے اے گزارش کریندا رہنداں کہ ذکر آل محمد اچ دل کھول کے ٻولے کرو۔ کائنات عالم اچ واحد عبادت ہے ذکر حسین۔ دنیا دی کوئی ایسی عبادت نہیں جتھاں واہ واہ کر تاں اللہ عبادت شمار کرے۔ کائنات عالم اچ واحد عبادت ہے ذکر حسین، جتھاں واہ واہ کر تاں اللہ عبادت شمار کر چھوڑیندے۔ چھیویں آقا دا ہئی زمانہ۔ صلوات پڑھو بآواز بلند۔ اے جیڑھے اے ایݙو ٻہہ ویندے وے، سامݨے ذاکر دے کیوں نہیں وے ٻہندے؟ سامݨے آ ونڄو، کوشش، آ ونڄو، آ ونڄو۔ صلوات پڑھو بآواز بلند۔ چھیویں آقا دا زمانہ زمرد بھرا۔ ہک سائل سرکار دے کول آ کھڑا۔ آہدے، آقا، میں تہاݙے کولوں پچھݨا چاہنداں، اے جیڑھی زبان تہاݙے ذکر اچ ٻولیندی ہے، اس زبان دا کوئی اجر ہی ہے یا کوئی نہ؟ اس جملے توں بعد میں ݙیکھساں کہ میں اگر کتنا پڑھنا ہے، تساں کتنا سݨنا ہے۔ آقا، اس زبان دا کوئی فائدہ، کوئی اجر، کوئی ثواب ہی ہے یا کوئی نہ؟ سرکار فرمایا، ہا ہے، موت ہے حق۔ سرکار آکھیا، میں تیکوں اڳاں دا ثواب ݙسائینداں، جتھاں کم آوݨا ہے۔ سرکار فرمایا، موت ہے حق، جیڑھا دنیا تے آئے، وت او دنیا توں واپس ونڄݨا ہے۔ جیڑھے ویلے بندہ مرسی تے او زبان وی تاں نال ہوسی نا۔ تے جیڑھے ویلے قبر اچ فرشتے آسن نا سوال و جواب کرݨ دی خاطر، چھیواں امام مسکرا کے ٻیٹھے فرمیندن، میکوں اپݨے رب اکبر دی قسم ہے، جیڑھی زبان ساݙے ذکر اچ ٻولیندی ہے، جیڑھی زبان ساݙیاں فضیلتاں تے ٻولیندی ہے، جیڑھی زبان ساݙیاں مجلساں اچ ٻولیندی ہے، جݙاں فرشتے آسن نا اس زبان تے سوال کرݨ دی خاطر، میکوں اپݨے ݙاݙے علی دی ولایت دی قسم ہے، فرشتے اس زبان تے سوال کریسن، او زبان جواب نہ ݙیسی، اس زبان دی جگہ تے یا میں جواب ݙیساں یا میݙا ݙاݙا علی جواب ݙیسی۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ او زبان نہ ٻولیسی۔ اس زبان دی جگہ تے یا میں ٻولیساں یا میݙا ݙاݙا علی ٻولیسی۔ ہݨ فیصلہ تہاݙے تے ہے۔ اڄ اتھاں توں ٻول، قبر ڄاݨے تے وت 14 ڄاݨے۔ دعا کر چھوڑیے بھئی تساں۔ عسقلان دا وسدا شخص، نام زریر ہے۔ میکوں ذاکر بھرا آکھے، اوں آکھے، ایویں ہے جے تیں مجلس تھوڑی پڑھی نا، ایویں بس ڄل ویلو کر ڳیوں، تاں وت ڳل چنڳی نہ ہوسی۔ چلو میں آکھے بھئی فضائل وی تھوڑا جیہا کر گھناں تے۔ غربت دے عالم وچ غریب ݙاڈھا ہئی، ماء تے بھیݨیں دا نہ ہکلا سہارا۔ ایں غربت دے عالم وچ نا ایندا دل بݨ ڳئے، میں مدینے ونڄاں، کائنات دے رسول دی مزار دا بوسہ ونڄ گھناں۔ جیڑھے چپ کر ڳئے ہو، ہر غریب دی ہک حسرت تو ہے نا۔ توجہ، میں مدینے ونڄاں، میں کائنات دے رسول دی مزار دا بوسہ وی گھناں، کائنات دے رسول دا سلام وی کراں۔ وت سوچس، اماں توں اجازت گھنداں، اگر اماں اجازت ݙتی تو سفر شروع کریساں۔ ٹردا ہویا نا ماء دے کول آ ٻیٹھے، اماں مدینے وینداں، کائنات دے رسول دی مزار دا بوسہ گھنݨے، کائنات دے رسول دا سلام کرݨ وینداں۔ ماء آکھے، میݙا لال ویندا چنڳے پاسے پئیں، رکیندی نہ۔ ویندا چنڳے پاسے پئیں، رکیندی نہ، ونڄ بے شک، مگر میݙی شرط ہے۔ توجہ، توجہ، مگر میݙی شرط ہے۔ اماں کیڑھی شرط؟ ہݨ زریر دی ماء آہدی، رکیندی نہ، نال بھی نہ ویندی، سواری تیݙے کول کوئی نہیں، پیسہ تیݙے کول کوئی نہیں، دولت تیݙے کول کوئی نہیں، نال نہ ویندی۔ میݙی شرط ایہا ہے، جیڑھے ویلے ونڄیں نا مدینے تے پاک رسول دی مزار دے پواندیوں ونڄیں نا، ایویں پاک رسول دی مزار دے پواندیوں متھا ٹیک کے آکھیں، کائنات دا محمد نوکر سلام پئی ݙیندی ہاوی۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ کائنات دا محمد نوکر سلام پئی ݙیندی ہے۔ بس ماء دے قدماں تے ہتھ رکھ کے زریر آہدے، میں ماء توں دعا گھن کے، آؤ بسم اللہ سائیں، صلوات پڑھو بآواز بلند۔ مالک اس ذکر دا صدقہ، اڄ دے ݙینہہ دا صدقہ، میرے چاچے ہاشم کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ آؤ بسم اللہ۔ توجہ میرے آلے پاسے کرو۔ چھوڑ ݙیواں یا دعا، دعا۔ آہدے میں ماء توں اجازت گھن کے، ماء دے قدماں تے ہتھ رکھ کے، آہدے میں بسم اللہ پڑھ کے سفر شروع کیتا۔ آہدے میں سفر کریندا، کریندا، کریندا ہک جنگل دے کنارے تے رکاں۔ آہدے میں جنگل دے کنارے تے رکاں، میݙی نگاہ جنگل دے ݙوجھے کنارے تے پئی ہے۔ کائنات دی قیمت دا جملہ ہے بھائی۔ آہدے میں ݙٹھا کہ جنگل دے ݙوجھے کنارے تے ہک شہزادہ موجود ہے، جیندے جسم وچوں خوشبو دیاں لہراں نال جنگل معطر پیا ہوندا ہا۔ جنگل معطر پیا ہوندا، جیندی پیشانی وچ نور آسمان نال ٹکر پیا کھاندا ہئی۔ آہدے میݙا تجسس ودھ ڳیا، میݙا دل تھئے کہ پہلے اس شہزادے نال ملاقات کراں۔ آہدے میں ٹردا ٹردا اس شہزادے دی کنڈ پچھوں آ کھڑاں۔ آہدے میݙی حیرانگی اس ویلے ودھ ڳئی ہے، جیڑھے ویلے میں شہزادے دی کنڈ پچھوں آ کے آکھیا، شہزادہ میݙا سلام۔ آہدے حیران ہو ڳیاں، شہزادے ݙٹھا نہیں، اتھے کنڈ کر کے آکھیا، میݙا بھی سلام ہووی، زہیر آ ڳئے ہیں۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ زہیر آ ڳئے ہیں۔ آہدے میں دل وچ سوچا، بھئی میں دل وچ سوچا، ملاقات پہلے کوئی نہیں، ݙٹھا ہی نیس، تے اے شہزادہ میݙے نام توں کیویں واقف ہوسی؟ آہدے میں ایہو دل وچ سوچا ہے، شہزادے مسکرا کے آکھیا، او زہیر، صرف نام نہیں، میں تیݙا حسب وی ڄاݨنا، تیݙا نسب وی ڄاݨنا۔ میں تیݙا حسب وی ڄاݨنا، میں تیݙا نسب وی ڄاݨنا۔ آہدے میں دل وچ وت حیران ہو ڳیاں، بھئی شہزادہ نام توں بھی واقف، حسب نسب توں بھی واقف، تے ݙٹھا ہی نیس۔ پتہ نہیں کتنی عزت و عظمت دا مالک ہوسی اے شہزادہ۔ آہدے بس میݙی حیرانگی ودھی ہے۔ ہݨ جیڑھا بندہ آہدے میں مجلس وچ آنا تے ٻولیندا نہ، اڄ تیݙی زبان ڄاݨے تے وت آل محمد آپ ڄاݨن۔ آہدے بس میں ایہو وجہ سوچیندا کھڑا ہاں جو شہزادہ میݙے نام توں بھی واقف ہے، میݙے حسب توں بھی، نسب توں بھی واقف ہے۔ پتہ نہیں کتنی عزت و عظمت دا مالک ہوسی اے شہزادہ۔ آہدے بس میݙا ایہو سوچݨا، شہزادے مسکرا کے آکھے، او زہیر، زیادہ حیران نہ ہو، صرف اتنا نہیں ڄاݨدا، میں او ڳل کراں جیڑھی ٹردے ویلے ماء کر چھوڑی ہاوی۔ یا علی، یا علی۔ آہدے او ڳل کراں جیڑھی ٹردے ویلے اماں کر چھوڑی۔ تے میں سوچا، کوئی اتنی عزت دا مالک تو ہے نا شہزادہ جیڑھا غیب بھی ڄاݨدا ہے۔ توجہ ہے یا کوئی نہ؟ آہدے میں اسے دوران ݙٹھا، اسے دوران میں ݙٹھے اس شہزادے دے سر تے نا کجھ پرندے ہن جیڑھے اپݨے پر پھیلا کے نا چھاں بݨائی کھڑے ہن۔ کجھ ایسے پرندے جیڑھے اپݨے پراں نال نا ہوا پئے ݙیندے ہن۔ آہدے میں شہزادے کول پچھے، میں کہ شہزادہ، کتھوں پئے آندے ہو؟ سرکار نے آکھا، میں اللہ دے گھر کعبہ چوں پیا آنا۔ آہدے میں اڳلا سوال کیتا ہے، میں کہ شہزادہ، اے ݙسا، جیڑھے پرندے کجھ ایسے ہن جیڑھے چھاں بݨائی کھڑن، کجھ پرندے ہن جیڑھے پراں نال ہوا پئے ݙیندن، میں پچھݨا چاہنا، اے پرندے تیݙے پالتو ہن؟ اس شہزادے مسکرا کے آکھیا، زہیر، اللہ دی ہر جنس میں حجت دی پالتو ہے۔ اللہ دی ہر جنس میں حجت دی پالتو ہے۔ آہدے میں اڳلا سوال کیتا، میں کہ شہزادہ، اے ݙسا، اے جیڑھے پرندے چھاں بݨائی کھڑن یا ہوا پئے ݙیندن، اے اللہ دے گھر کعبہ چوں تیݙے نال ٹرن؟ کائنات دی قیمت دا جملہ ہے بھائی۔ اللہ دے گھر کعبہ چوں نال ٹرن؟ شہزادے مسکرا کے کہ نہیں، اتھاں ٻہے ہن۔ پچھلا مجمع تساں لنگر کیتی ٻیٹھے ہو نا؟ اتھاں ٻہے ہن۔ شہزادے آکھے، تھوڑا جیہا اڳاں سفر کر کے آیاں، اتھاں ٻہے ہن، اتھاں ٻہے ہن۔ شہزادے آکھے، اگر اڳاں ویساں تاں اڳاں ٻہے انتظار پئے کردن، تھوڑا اڳاں ویساں تاں اڳاں ٻہے انتظار پئے کردن۔ کائنات دی قیمت دا جملہ پئے ٻولائے، تھوڑا اڳاں سفر کریساں، اڳاں ٻہے انتظار پئے کردن۔ شہزادے مسکرا کے آکھے، زہیر، میں اللہ دی اس سرزمین تے جتھاں جتھاں بھی ٹردا ونڄاں، اتھوں دی ہر جنس تے واجب ہے کہ میں اللہ دی حجت دا انتظار کرے۔ اتھوں دی ہر جنس تے واجب ہے کہ میں اللہ دی حجت دا انتظار کرے۔ اتے میں وت اڳلا سوال کیتا، میں کہیا شہزادہ، چلو اے تاں سمجھ آ ڳئی کہ اللہ دی ہر جنس تے واجب ہے تہاݙا انتظار۔ اے شہزادہ، اڳلا سوال اے کرݨا چاہنداں، اے جنگل دا سفر ہے تے ہکلا سفر کریندے پئے ہو تے کھاوݨ پیوݨ دا سامان کوئی نہیں۔ بس آہدے میݙی ڳل کرݨی ہے جو کھاوݨ پیوݨ دا سامان کوئی نہیں۔ شہزادے مسکرا کے آکھیا، زبیر، جے بکھ لڳی ہے تاں جنت وچوں کھاݨا منگا ݙیواں۔ جے پیاس لڳی ہئی تاں اتھوں دا نہیں، جنت دا پاݨی۔ اچھا، میکوں ہک ڳل دا جواب ݙیو۔ اے اگر سوزی ذاکر ہوندا میں تاں تساں او وݙے نعرے مارو ہا۔ او بھائی، کلھے ذاکر دا ایہو ہی قصیدہ ہے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ اے ہجھ دیاں ڳلاں ہن۔ مہربانی بابا۔ یا علی۔ جے پیاس لڳی ہئی تاں جنت چوں پاݨی۔ اتے میں اڳلی ڳل کیتی، شہزادہ، میں ہاں غریب، تیݙی عزت کوں ݙیکھ کے، تیݙی عظمت کوں ݙیکھ کے میکوں اڄ احساس پیا تھیندے، اگر میݙے کول ہوندا نا پیسہ، توجہ، اگر میݙے کول ہوندی دولت، میں ہوندا امیر، میݙے کول ہوندی سواری، تاں میں تیݙے نال وعدہ کرناں، میں تیکوں شاہی سواری تے سوار کراواں ہا۔ جݙاں زبیر آہدے میں نا ایہا ڳل کیتی ہے، تیکوں شاہی سواری تے سوار کراواں ہا، اس ویلے شہزادے مسکرا کے آکھیا، او زبیر، جے سواری دا پروگرام ہووی تاں جنت وچوں سواری منگا ݙیواں۔ مہربانی۔ جے جنت وچوں سواری منگا ݙیواں۔ اتے میں اڳلی ڳل کیتی، میں کہیا شہزادہ جی، اتنی عزت و عظمت دا مالک، جنت وچوں کھاݨے بھی منگا سڳدا ہے، جنت وچوں پاݨی بھی منگا سڳدا ہے، کائنات دی قیمت جملہ ہے، اس توں وݙا جملہ میری ذاکری چ کائے نہیں، بھئی جنت وچوں کھاݨا ہی منگا سڳدا ہے، جنت وچوں پاݨی بھی منگا سڳدا ہے، جنت وچوں سواری بھی منگا سڳدا ہے۔ شہزادہ وت پچھݨا اے چاہنداں، اے پیدل ٹرݨ دا مقصد کیا ہے؟ شہزادے مسکرا کے آکھیا، او زبیر، زیادیاں ڳلاں نہ کر، اگر میں پیدل ٹراں تاں صرف تیݙے انتظار دی خاطر ٹراں۔ مہربانی۔ اگر پیدل ٹراں تاں صرف تیݙی خاطر۔ آہدے میں قدماں تے ہتھ رکھے۔ میں کہیا شہزادہ، اپݨا تعارف کرا۔ شہزادے آکھیا، زبیر، تعارف بعد وچ، پہلے توں ݙس، ویندا کن پئیں؟ تعارف بعد وچ، پہلے توں ݙسا، ویندا کن پئیں؟ ہتھ جوڑ کے آہدے، میں ویندا پیاں مدینے، کائنات دے رسول دی مزار دا سلام کرݨ۔ سرکار فرمایا، اسے دا ہک نواسہ ہے، جیندا نام ہے حسین۔ اسے امام حسین علیہ السلام دی پڳ دا وارث علی زین العابدین میں ہاں۔ قدماں تے سر رکھا، قدماں تے بوسہ ݙتا۔ آقا، میݙی خوش قسمتی ہے جو میکوں رستے چ زواری نصیب ہو ڳئی، میکوں رستے چ حج نصیب ہو ڳیا۔ او بھائی، امام کوں ݙیکھݨا ہی تاں زواری ہے نا۔ سرکار فرمایا، زبیر، ہݨ نہ گھبرا، ہݨ میں امام تیݙے نال ہاں، اپݨا سڄا ہتھ نا میݙے ہتھ تے رکھ۔ آہدے قسمت نال امام نال ملاقات ہوئی۔ میں بسم اللہ پڑھ کے نا سرکار دے ہتھ تے ہتھ رکھا۔ سرکار نے آکھا، اکھاں بند کر۔ آہدے میں اکھاں بند کیتیاں۔ زبیر آہدے، میکوں رب اکبر دی قسم ہے، اے ایویں پلک جھپکݨ دی دیر اچ نا سرکار نے آکھا، زبیر، ہݨ اکھاں کھول۔ زبیر آہدے، میکوں رب اکبر دی قسم ہے، جݙاں امام دے حکم تے میں اکھاں کھولیاں تاں وت جنگل جنگل نہیں رہیا، رسول دی مزار سامݨے نظر آئی ہے۔ جنگل جنگل نہیں رہیا، رسول دی مزار۔ آہدے میں دوڑ کے ڳیاں، اماں دے سلام، پاک رسول دی مزار دا بوسہ۔ بس میں واپس امام کول آیا۔ سرکار فرمایا، زبیر، ہݨ ݙسا، بکھ لڳی ہئی؟ توجہ۔ جی یا مولا، ہݨ تاں بکھ لڳی ہے۔ سرکار نے نوکراں کوں حکم ݙتا، تساں دسترخوان لو تے اڄ میݙے ہتھ کوئی نہ دھویسی۔ ہک نوکر عرض کیتی تے آقا، اڄ تہاݙے ہتھ کوݨ دھویسی؟ سرکار مسکرا کے آکھے، اڄ میݙے ہتھ دھواوݨ تے ڈیوٹی نویں مہمان زبیر دی لڳ ڳئی ہے۔ نویں مہمان زریر دے۔ او بھئی، انہاں ہتھاں دھواوݨ اچ بھی ہک راز ہئی۔ زریر، پاݨی چا۔ آہدے میں بسم اللہ پڑھ کے تے خوش تھی کے پاݨی چایا، طشت چایا۔ بھئی قسمت نال امام دی نوکری نصیب ہوئی۔ آہدے میں بسم اللہ پڑھ کے نا سرکار دے ہتھاں تے پاݨی پاوݨا شروع کیتا۔ پئی ہے نا امام دی نگاہ، زریر دے ہتھ زخمی ہن۔ امام ایویں آکھیا، زریر ذرا پاݨی روک نا، اے میکوں ݙس تیݙے ہتھ کیوں زخمی ہن؟ آہدے آقا، غریب ݙاڈھا ہاں، تے ماء تے بھیݨیں دا ہکلا سہارا ہاں۔ اڳلی ڳل کوئی زریر ایہو جہیں کیتی ہے نا، بھئی غریب ݙاڈھا ہاں، ماء تے بھیݨیں دا ہکلا سہارا ہاں۔ تے مولا، اڳلی ڳل اے ہے، تہاݙے منݨ آلا ہاں، رزق حلال کمانا۔ اتھاں تھوڑے ٻولے ہو بھئی۔ او بھئی، رزق حلال اوکھا ہے نا۔ کہیں کوں ڈٹ مار کے پیسے گھن گھنݨا سوکھ ہے، رزق حلال کمانا۔ تہاݙے منݨ آلا ہاں۔ ساݙے شہر ہک وݙا تاجر ہے، اوندے نال کم کرینداں، کوئی وزنی چیزاں چاوݨیاں پوندیاں، جنہاں دی وجہ توں نا میݙے ہتھ زخمی۔ سرکار نے میں تعجب وچ پچھا نا، زریر، ٻہوں وݙا تاجر ہے۔ جیڑھے چپ کر ڳئے ہو، ٻہوں وݙا تاجر ہے۔ آقا، بہت بڑا تاجر ہے۔ سرکار نے ݙوجھی دفعہ پچھا، چاچا، کہ ٻہوں وݙا تاجر ہے؟ آقا، ٻہوں وݙا تاجر ہے۔ ہݨ جیڑھا بندہ آہدے میں پوری زندگی مجلس شبیر اچ آنا تے ٻلیں دا ناں مفت سݨدا، او اڄ اپݨے آپ نال وعدہ کر ٻاہوے کہ اسد عباس سندھڑ نال نہیں ٻولݨا۔ تیݙی زبان ڄاݨے تے وت چوتھا امام آپ ڄاݨے۔ تے امام تریجھی دفعہ پچھا، زریر، ٻہوں وݙا تاجر ہے؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، آقا، ساݙے عسقلان اچ اس توں وݙا تاجر ہی کوئی نہیں۔ بس زریر دی ڳل کرݨی ہئی۔ امام نے مسکرا کے آکھیا، زریر، میݙو ݙیکھ، اگر اوندے کولوں وݙا تاجر اللہ تیکوں چا بݨاوے۔ مہربانی سائیں۔ میݙو ݙیکھ، اگر اوندے کولوں وݙا تاجر اللہ تیکوں چا بݨاوے۔ ݙوہیں ہتھ رکھے قدماں تے سرکار دے۔ آقا، تساں آکھ ݙتا، میں بݨ ڳیاں۔ وطن آلیو، اے ہوندی ہے معرفت، اے ہوندے یقین، اے ہوندی ہے سچائی۔ تساں آکھ ݙتا، میں بݨ ڳیاں۔ آقا، کجھ عرض کرݨا چاہنداں۔ سرکار آکھا، ݙس، کے آکھݨا چاہندیں؟ آقا، تساں آکھے تاجر تے میں بݨ ڳیاں۔ آقا، آکھݨا ایہو کجھ چاہنداں بھئی تجارت دی خاطر پیسے دی لوڑ ہوندی ہے، تے میں ہاں غریب۔ پیسے دی لوڑ ہوندی ہے تے میں غریب ہاں، بس ایندی ڳل کرݨی ہئی۔ امام مسکرا کے آکھیا، زریر، گھبرا نہیں، ذرا طشت دو نگاہ کر نا۔ زریر آہدے، میکوں رب اکبر دی قسم ہے، جݙاں امام دے حکم تے میں طشت دو نگاہ کیتی تاں وت پاݨی پاݨی نہیں رہ ڳیا، جواہرات بݨ ڳئے ہن۔ جواہرات بݨ ڳئے ہن۔ یا علی، یا علی۔ امام فرمایا، زریر، طشت چا، تجارت شروع کر۔ میں امام دعا کرینداں، وݙا تاجر بݨسیں تے نالے اپݨے شہر دا سردار بھی بݨسیں۔ تاریخ آہدی کہ 5 یا 7 ݙینہہ امام دی نوکری کیتس، وطن عسقلان آیا، تجارت شروع کیتی، وݙا تاجر بݨا۔ تاریخ آہدی کہ جݙاں وݙا تاجر بݨ ڳئے نا، وت معمول بݨا گھدا ہس۔ ہر سال امام دی خدمت بھی کریندا ہا، مدینے آندا، امام توں دعا گھنݨ دی خاطر۔ جݙݨ ٹرݨ لڳدا ہئی نا، پچھدا ہئی، آقا، کہیں شے دی لوڑ؟ امام فرماوے، نہیں، ونڄ، میں راضی ہئیں، میں راضی ہاں۔ ونڄ، میں امام راضی ہئیں، میݙی دعا تیݙے نال ہے۔ تاریخ آہدی کہ جݙاں آخری سال آئے نا، 59 ہجری، تے آخری مہینے آئن، 3 یا 4 ݙینہہ امام دی نوکری کیتی، تریجھے یا چوتھے ݙینہہ آہدے، آقا، اجازت ہے، میں وطن ونڄݨا چاہنداں۔ سرکار فرمایا، زریر، اڄ ہکلا نہ ونڄیں، اڄ مدینے توں ٻاہر میں امام تیکوں پہنچاوݨ آساں۔ واہ واہ، جنہاں کوں سمجھ آئی ہے یار، انہاں دی بیساکھ ہے نکل ڳئی ہے۔ بھلا ہووے بھائی، بھلا ہووے بھائی۔ نوکر ہاں چاچا، نوکر ہاں چاچا، نوکر۔ نوکر ہاں چاچا، ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ۔ اڄ ہکلا نہ ونڄیں، مدینے توں ٻاہر میں تیکوں امام پہنچاوݨ آساں۔ مدینے توں ٻاہر آ کھڑے، آقا، اجازت ہے؟ سرکار فرمایا، ونڄ، میں راضی ہاں۔ زرارہ تے مر ڳیا ہوواں ہا، امام توں اجازت گھن کے میں 10ویں قدم تے نہ ڳیا ہوواں ہا۔ آہدے جݙاں میں 10ویں قدم تے پہنچا، میں جو ݙٹھے نا، امام دا عمامہ کھل کے ڳل اچ آ ڳیا۔ واہ واہ، سوہݨی ہائے کیتی، اللہ ہائے قبول کری۔ نوکراں، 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 ہزار دفعہ آکھاں، امام دا عمامہ کھل کے ڳل اچ، اکھاں نہیں ساوݨ دے بدل، ٻاہندا ٻاہندا امام مٹی تے ٻہہ ڳئے۔ زرارہ آہدے میکوں ہر شے بھل ڳئی۔ میں دوڑ کے امام دے قدماں اچ سر رکھا۔ آقا! سردار روون تے نوکر گھر لڳا ونڄے۔ آقا، پوری زندگی آکھسوں نا، میں وطن دا نام نہ چیساں۔ آقا، تساں نہ رووو۔ سرکار فرمایا، اس وجہ توں نہ روندا۔ تے مولا، روندے کیوں ہو؟ سرکار فرمایا، زریر، اے ہر سال جیڑھلے ٹردا ہاویں نا، پچھدا ہاویں کہیں شے دی لوڑ، قدماں تے ہتھ رکھ کے آہدے، آقا، میں ݙر ڳیاں، متاں سردار اے نہ سمجھن جو ساݙی ݙتی ہوئی دولت ول ول ساکوں ݙکھیندے۔ سرکار فرمایا، زریر، کوئی ڳل نہیں، تیں نہیں پچھا، میں کجھ منگاں۔ یار، ماتمیاں نال ڳل ہے بھئی، دل آکھی تاں ماتم کر چھوڑیں۔ آ ونڄو بابا، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو۔ مولا دا عظیم ذاکر۔ تیں نہیں آکھیا، میں کجھ منگاں؟ قدماں تے ہتھ رکھیس۔ آقا، حکم تاں کرو، میں کائنات تہاݙے قدماں اچ رکھ ݙیواں، میں کائنات تہاݙے قدماں اچ رکھ ݙیواں۔ جݙاں ایہے لفظ ہن نا، کائنات تہاݙے قدماں اچ رکھ ݙیواں، باقر دے بابے دیاں اکھاں نہیں ساوݨ دے بدل۔ رو کے فرمائے نے، زریر بھرا، روا نہیں، کائنات دی لوڑ نہیں۔ تے آقا، کیڑھی شے دی لوڑ ہے؟ ہووے شیعہ آیا مجلس حسین اچ ٻیٹھا ہووے تے ہائے نہ کرے۔ آقا، کیڑھی شے دی لوڑ ہے؟ سرکار فرمایا، کائنات دی ضرورت نہیں، جے پھر پوویں تاں چوٹھ برقع ضرورت ہے۔ واہ واہ، سیدہ راضی ہووی بھائی، حسین دی اماں راضی ہووی۔ نوکراں، نوکراں، نوکراں بابا، نوکراں بابا، نوکراں بابا، نوکراں بابا، نوکراں۔ کائنات دی لوڑ نہیں، جے پھر پوویں تاں چوٹھ برقع۔ آقا، اے چادراں دی وجہ توں اتنے پئے روندے ہو؟ میں پورے مدینے چ ونڄ کے نا چادراں اکٹھیاں کرینداں، میں تہاݙے حوالے کرینداں۔ سرکار فرمایا، زریر، روا نہیں، اڄ نہیں چاہیدیاں۔ آقا، کݙاں چاہیدیاں ہن؟ سرکار فرمایا، ولدے سال 61 ہجری، 5 ربیع الاول چاہیدیاں ہن۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، آقا، وت سال دا وقت مل ڳیا۔ یمن دی چادر بڑی مشہور ہے۔ میں یمن وچ چادراں بݨویساں۔ اڳلے سال جݙاں میں چادراں ݙیوݨ آساں نا، پورا مدینہ ݙیکھسی کہ نوکر تحفہ کیسا ݙتا ہے۔ میں ہک اشارہ کرݨا یار، ماتمے نال ڳل ہے، جنہاں کوں اشارہ سمجھ آ ڳئی، مصلے تے ٻہہ کے روسے۔ جݙاں زریر آکھے نا، اڳلے سال جݙاں میں چادراں ݙیوݨ آساں نا، پورا مدینہ ݙیکھسی کہ نوکر تحفہ کیسا ݙتا ہے۔ زریر دے ڳل اچ ٻاہیں پائیس تے رو کے فرمایا، زریر، روا نہیں، اڳلے سال جݙاں تیں آوݨا ہے، میں مدینے کوئی نہیں وی ہووݨا۔ واہ واہ، سیدہ راضی ہوئی بھائی۔ نوکراں، نوکراں، نوکراں بابا، نوکراں، نوکراں، ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ۔ اڳلے سال، نوکراں چاچا، ہزار دفعہ، جݙاں تیں آوݨا ہے، میں مدینے کوئی نہیں آوݨا۔ بس سارا مضمون کٹ کے۔ آقا، تے کتھاں؟ سرکار فرمایا، روا نہیں، اڳلے سال توں نہ آویں، اڳلے سال میں تیݙے شہر عسقلان آساں۔ آقا، میݙے گھر آسو؟ سرکار فرمایا، زریر، اگر کہیں آوݨ ݙتا تاں غریب ضرور آسی۔ واہ واہ، واہ واہ، سیدہ راضی ہوئی۔ نوکراں، نوکراں، ہزار دا، اگر کہیں آوݨ ݙتا تاں غریب ضرور آسی۔ میݙے نال اکبر دی برات ہووݨی ہئی۔ آقا، میکوں ݙسو، جیڑھے سردار دے گھر آسو، میں چادراں چا کے اتھائیں آ ویساں۔ میں جو تہاݙا نوکر ہاں۔ سرکار فرمایا، زریر، روا نہیں، کہیں سردار دے گھر نہیں آوݨا۔ جملے وݙے اوکھے ہن، سادات غیر سادات توں معافی منگ کے، میں کہیں سردار دے گھر نہیں آوݨا۔ آقا، تے کتھاں آوݨا وے؟ سرکار فرمایا، میں عسقلان دے دربار اچ آوݨا ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، آقا، جتھاں دل آکھی لڳا آویں، ہک عسقلان دے دربار نہ آویں، اتھاں لوگ شراب پیندن۔ واہ واہ، سیدہ راضی ہوئے بھائی۔ نوکراں، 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 ہزار دفعہ بابا، ہزار دفعہ، نوکراں سائیں، نوکراں بابا، اتھاں لوگ شراب پیندن۔ او ماحول تہاݙے آوݨ دے ݙا دا نہیں۔ سرکار فرمایا، زریر بھرا، روا نہیں، میں اکلا نہیں ہووݨا، میݙے نال اکبر دی برات ہوسی۔ واہ واہ، سیدہ راضی ہوئے بھائی۔ نوکراں، نوکراں، ٹر ڳیا زریر۔ چھٹ ڳیا غریباں توں وطن۔ 10 محرم کربلا دا میدان، مس لاہندے اکبر کوں حسین سہرا پائے۔ میں تہاݙے تے سوال کرنا، جیکوں سہرا پائے، امت چوکھا جیوݨ ݙتے؟ واہ واہ، واہ واہ، نوکراں، نوکراں، ہزار دفعہ، ہزار دفعہ، ہزار دفعہ۔ 11 محرم، اکبر دی شادی دے زیور، برات پا کے جنج شام دو ٹر پئی۔ میں پڑھ چھوڑے، تیں سݨ چھوڑے۔ تہاݙے تے سوال کرینداں، زیور انج پویندن؟ ٻولو، ٻول کے جواب ݙیو۔ زیور، اے پہلی برات ہے جنہاں دے ہتھ پس گردن ہن۔ اے پہلی برات ہے جنہاں نال بنرا سانگ تے سوار ہئی۔ سفر شروع برات دا، 5 ربیع الاول، بس سارا مضمون کڈھ چھوڑے۔ صبح the time, صبح دی نماز توں بعد نوکر کوں آکھس، اسے چوک اچ کھڑ، اڄ ہک اکبر دی برات آسی۔ او کائنات دے سرداراں دی برات ہونی ہے۔ نوکر آ بابا، نوکر، نوکر آ بابا، جنج شام دو ٹری۔ اڄ کائنات دے مالک دی برات آسی، اڄ میݙے سردار دی برات آسی۔ نوکراں، نوکراں، میݙے سردار دی برات آسی، کائنات دے مالکاں دی برات۔ میکوں ݙسیں جیڑھلے برات پہنچے نا، میں شاہانہ استقبال کریساں۔ نوکراں بابا، نوکراں، نوکراں، ہزار دفعہ آکھاں، میں شاہانہ استقبال کریساں۔ آپ مصلے تے ٻیٹھے، دعا دے ہتھ بلند ہن، میݙے اللہ، شالا اکبر دی برات خیر نال آوے، شالا اکبر دی برات جلدی آوے۔ تاریخ آہدی کہ جب دعا منگدا ٻیٹھا ہئی، جیکوں چوک بازار اچ کھڑایا سی نا غلام کوں، اوہو غلام ہے منہ تے ماتم کریندا ہویا نا، دھاڑاں مار کے روندا ہویا ایندے سامݨے آ کھڑے۔ پئی ہے نا زریر دی نگاہ، دل تے نشتر چلے۔ تیکوں کئیں روائے؟ واہ واہ، سیدہ راضی ہوئے بھائی، نوکراں، نوکراں ہے کر کے رووݨ والے، نوکراں بابا، تیکوں کئیں روائے؟ تیکوں نہیں پتہ اڄ اکبر دی برات آوݨ؟ میکوں ݙس، تیکوں روایا کئیں ہے؟ اس پہلے ویݨ تے نا اگر رو نہ سڳے نا، رووݨ تیݙے وس اچ نہیں۔ حسین دا ذاکر ہو کے منت کرینداں، ہائے ضرور کریں۔ جݙاں ایہے لفظ ہن نا، تیکوں کئیں روایا ہے؟ آہدے میکوں قیدی دی غربت روائے۔ زریر آہدے اللہ مال کر، قیدی تاں اڳے آلے آئے نے، کوئی وکھرا قیدی؟ آہدے روا نہیں، جیڑھے اڳے قیدی آلے آئے لو، پاݨی روندے آئے لو، کوئی عجیب قیدی ہے جیڑھا پاݨی نہیں، خون ودا روندا ہے۔ سیدہ راضی ہوئے بھائی، سیدہ راضی ہوئے بھائی۔ نوکراں بابا، نوکراں، نوکراں بابا، نوکراں، نوکراں، نوکراں۔ آواز آندے، قیدی تاں اڳے آندے آئے نے، کوئی عجیب قیدی؟ آہدے روا نہیں، جیڑھے اڳے قیدی آندے آئے لو، پاݨی روندے آئے نے، کوئی عجیب قیدی ہے جیڑھا پاݨی نہیں، خون ودا روندا ہے۔ زریر آہدے تیکوں نہیں پتہ، اڄ میݙے گھر میݙے اکبر دی برات آوݨے۔ جملے وݙے اوکھے ہن، ماتمیاں نال ڳل ہے۔ جݙاں زریر آکھیا اڄ میݙے گھر اکبر دی برات آوݨا ہے، اس ویلے غلام منہ تے ماتم کر کے آہدے، زریر روا نہیں، جیڑھا قافلہ میں ݙیکھ آیاں، میکوں انج لڳدا ہے جو او وی کہیں شریفاں دی برات لٹ پئے ڳئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، نوکراں، نوکر، نوکراں بابا، نوکراں سئیں، نوکراں سئیں، ہزار دفعہ آکھاں۔ زریر آہدے تیکوں نہیں پتہ، اڄ میݙے گھر اکبر دی برات آوݨا ہے۔ غلام ہتھ جوڑ کے آہدے، زریر روا نہیں، جیڑھا قافلہ میں ݙیکھ آیاں، انہاں اچ 16 بنراں دے سر نیزاں تے سوار ہن۔ آواز آندے، کلے سر نہیں، ہر سانگ تلے اس بنرے دی ماں ٹردی ودی ہے۔ ہک ویݨ کر کے آہدے، تساں تاں سم ڳئے ہو، براتیں رل ڳئے وے۔ واہ بھائی واہ، سیدہ راضی ہوئے بھائی، سیدہ راضی ہوئے۔ نوکراں بابا، نوکراں سئیں، نوکراں جیویں، ہزار دفعہ آکھاں۔ آواز آندے، تساں تاں سم ڳئے ہو، براتیں رل ڳئے۔ نوکر کوں آہدے، جلدی کر، میکوں بازار گھن ونڄ، میں ݙیہداں کیہو جیہاں قیدی ہے جیڑھا خون ودا روندا ہے، کیہو جئی برات ہے جنہاں دے 16 بنراں تے لٹ پئے ڳئی ہے۔ او ماتمیو، ݙوہیں چوک اچ آ کھڑن، زریر آہدے، کتھاں ڳیا او خون رووݨ والا قیدی؟ ہتھ جوڑ کے آہدے، اسے سامݨے والی جگہ تے میں اس قیدی کوں خون روندا ہویا ݙٹھا ہے۔ انہاں سامݨے والی جگہ تے تے میں ݙیہدا رہیاں، سر سانگاں تے سوار ہے نا۔ جملے وݙے اوکھے ہن، سادات غیر سادات توں معافی منگے۔ ہک سپاہی کوں زریر وکھرا گھن ڳیا ہے، آہدے او بے غیرتا، جیڑھا قیدی خون ودا روندا ہا، او کن ٹر ڳیا ہے؟ او بے غیرت ہس ہس کے آہدے، زریر، دربار اچ اس قیدی دیاں پھپھیاں دی پیشی جاری ہے۔ آواز آندے، دربار اچ اس قیدی دیاں بھیݨاں دے نروار جاری ہے۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، روا نہیں، نوکر ہاں بابا، ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں۔ آہدے او قیدی کن ڳیا جیڑھا خون ودا روندا؟ او بے غیرت، آہدے دربار اچ اس قیدی دیاں پھپھیاں دے نروار جاری ہن۔ زریر آہدے میکوں ہر شے بھل ڳئی ہے، میں دربار دے دروازے دے پاسے ٹراں۔ پئی اے بادشاہ دی نگاہ دے، چنڳے ٹائم تے آیا، تیکوں قیدی ݙکھینداں۔ او وطن دے مکاݨی، او انوں زریر کرسی تے آ ٻیٹھے، انوں بھیݨ بھرا دا دامن ہلا کے آہدے، سجاد، چھیویں منزل توں آہدا رہیاں، عسقلان آوݨ ݙے، میݙے منݨ والا رہندا ہے، تیکوں پاݨی پلیساں۔ ہتھ جوڑ کے آہدے، سجاد، ہݨ پاݨی نہ منگدی۔ بیمار آہدے، ݙسا کیڑھی شے منگدی ہے؟ او چویݨ کر کے آہدے، سجاد، اللہ دے ناں تے اس منݨ والے کوں آکھ اجازت گھنا ݙیوے، میں مٹی تے ٻہندی ہاں۔ آواز آندے، سجاد، میݙے پیر زخمی ہن۔ آواز آندے، سجاد، میکوں گھوڑ، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، ہزار دفعہ آکھاں۔ آواز آندے، سجاد، ہݨ پاݨی نہ منگدی۔ بیمار آہدے، ݙسا کیڑھی شے منگدی ہے؟ او چویݨ کر کے آہدے، سجاد، اس منݨ والے کوں آکھ اجازت گھنا ݙیوے، میں مٹی تے ٻہندی ہاں۔ او ماتمیو، اڄاں بھیݨ تے بھرا دیاں ڳلاں نہ ہن مکیاں، جیویں جو باقر امام ݙیہدا کھڑا ہئی، بابے دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، بابا اڄڑ ڳیا ہے۔ او سامݨے ݙیکھ، چاچا زریر کرسی تے ٻیٹھا ہے۔ ماتمیاں نال ڳل ہے تے دل آکھی تے ماتم کر چھوڑی ہے۔ آہدے، بابا جے اجازت ݙیویں، میں چاچے کوں ݙسینداں، اساں تے لٹ پئے ڳئی ہے۔ او ماتمیو، پتر دی پیشانی تے بوسہ ݙتا۔ او چویݨ کر کے آہدے، چاچے کوں نہ ݙسیں، جݙاں اوں ݙٹھا میں وسدا ہم۔ آواز آندا، اڄ او سردار ہے تے میں قیدی ہاں۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ آواز آندے، جݙاں اوں ݙٹھا ہا میں وسدا ہم، اڄ او سردار ہے تے میں قیدی ہاں۔ او ماتمیو، اڄاں پیو تے پتر دیاں ڳلاں نہ ہن مکیاں، انوں مؤذن آکھے جو اللہ اکبر۔ جݙاں مؤذن آکھے اشہد ان محمد رسول اللہ، اس ویلے مدینے دے پاسے منہ کر کے آہدے، نانا مبارک ہووی، تیݙا کلمہ بچ ڳئے، میݙیاں پھپھیاں دے وال کھل ڳئے۔ آواز آندے، نانا، نوکر ہاں، نوکر ہاں۔ آواز آندے، نانا مبارک ہووی، تیݙا کلمہ بچ ڳیا ہے، میݙیاں پھپھیاں دے وال کھل ڳئے۔ او ماتمیو، ایہا آواز زریر دے کناں تے پئی ہے۔ ٹردا ہویا امام دے کول آ کے آہدے، قیدی میݙا سلام ہووی۔ امام سلام دا جواب ݙتا ہے۔ زریر آہدے، قیدی اے ݙسا، تیݙا وطن کیڑھا؟ رت رو کے آہدے، وطن دا بعد اچ پچھیں، پہلے چویٹھ چادر ݙے۔ آواز آندے، چادر تاں سجاد منگیاں ہن، اللہ دے ناں تے ݙسا توں کون ہے؟ رو کے آہدے، میݙو ݙیکھ، میݙی اکھ برق مار او تروڑ ڳیا ہے، میݙا تھی ڳیا ہے چمن تباہ ہے، بازار دا داخلہ۔ اللہ لعنت اللہ ہے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، سارے سر دا ماتم کرو۔ رو کے آہدے، مولا اللہ دے ناں تے اسے ڳل دا جواب ݙے۔ آدم توں گھن کے ایں دم توڑی ہر نبی پاݨی روندا ہے، توں رت کیوں روندا ہے؟ رو کے آہدے، نہ روا ݙٹھی ماء ٹردی، او بے غیرتا وی چا ڳیا اکھیاں راڳاں بدلا اے، ݙٹھا ݙاج لٹیندا۔ اللہ رحمت اللہ۔